سلام طعني حبلي زي خبركم من فتوات تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود نز عزحرنا يوم حصرتن اوانا ونزولنا مدينات تحدينا لكم مسينا لنا نسانا يمكتلكم نعدم فلما عندنا تاتمنا بخم كنقبل هذه زي تسمع سبر زينا كم زملختو سودان بعلي أبلعلي منجست إثيوبيا مدقعت بنيالا أب بين شانقول جومز بستفد سما مدقعتي نايكل التسب هوته كحلف كم زخالن بزحت قوسلو كم زخال تسمي لهم زرزر زينا كان أسمعكم هنا بقالي قص بريزيدنت كزيوم محدار تقري ليتنال جنرال تادس ورده نسو أبزم محدرو بيت صحفة بريزيدنت سرحو سرح تنياتاتي أي توكلنا نقولو مقلاصهم أزرارا بقود يخوين اللهم سرحتنياتات بيت صحفة بريزيدنت لهم عندي ما أخلكم يتود فزبا ويانا حرنت برين زحلفو وصانا أدهبهم أو أخي بعد زتقامتون تقونو نزم مسارات بمقباريهم نليتنا الجنرال تادس ورده أي توكلنا نقولو زتقاسو زرزروك هلونا أيوم أزي كم زيلون دهالو بريزيدنت كزيوم محدار تقري ليتنا الجنرال تادس ورده لهم عندي أبز تفلالي قديات مبرهن محابة مس ريوت ميديا مالتون مس غازيتنيا تيدروس صقاي صاني تقبر مخوان تقليص له زرزرو كهلون أيو حبيبكم نصنحو لايك كومنت شير سبسكرايب مقبار يزنقوم دحر سلست عامت فلاماي قطتاوي اهغراوي نغداوي بررا ناب كارتوم تخايدو دحر سلست عامت نفلام عوان قطتاوي اهغراوي نغداوي بررا كاب كويت ناب كارتوم زي تملسو سلست ميت السودان زحزت نفاريت اهغراو معرفون نفرتي كارتوم علي بالا تمال سولسك 28 ميازيا زي تخايد بررا من قد عير كويت عالم لخاو ترافيك عيره نابر سكتما كارتوم نمملاس زي تقبره الرئيس قمت مقانو صاب السودان تريبون يملاختم معرفو نفرتي كارتوم عب مفارق ورحم ميازيا كلتشان 23 باقوطة صرا معربوان قيتشت حد السودان كابزي جمرات حزو بحيطة قلتف دقف إلاما خوينو عب ترمينالين عب مريتن زنبرا نفرتي سافي عنوته كمز قطبان كاب أقلقلوت وصا كمز خونا زيزكاريوم جيزياوي دايركتور معرفون فرتي حسن الهادي ممصاءتا نفاريت داغماي معرف مجمار اهغراوي افيشن مقانو قليصلهم اتي مسالته نناي دحنነት رفاحتات دحر مملا ادلاي فقاد دحر مركابو عالم لخاو ترافيك نمحلاو دلو مقانو رغاغيصلهم وانا صحفي سيكريتير السوداناوያን اب وصا سرحو عبد الرحمن سعيد تمسرح معلابه منغست زيغاتاتو نمملاس غبرو زلو صاري زغلح مقانو اسميرو اليوم نسو وسيخو از سغمتي امنغو كارتومن كويتن سرع منغد بررا نخلو منغد زصرخ خوينو از دما نسدد السودان بفلاي دما فريات حرشان طريتنه زدلادل مقانو حبيرولهم هاجراو منجد عير سودان اير سودان ابي مجمرتا ورح لكاتيت كاب كارتوم نابي بورتو سودان ناي مجمرتا ناي وش تعد بررا بمكاد بعلم مجمارو زذكريوم سودان بعلي أبلع إثيوبيا كبيد زتبخال سقم توسيدا تم زفلت منجست إثيوبيا أب كوينات حد سودان إيدو بمحوس أبغاني دعم السرع تسلفو بركز زبالو متقعتات أبلع لسراوي السودان كفنو صاني حيوم بفلايدا ما أب زوبا بلو نايل سودان منجست إثيوبيا سراوي تون أوافيرو كبيد زتبخال متقعتي أبلع لسراوي السودان كفنو مسمحهم هاي كرباوان تذكريوم أبز بتوسخون أبكل البين شانقول جومز نحيلتات الدعم السريع والتحضر معسكر بمتقاش منجست إثيوبيا أب كوينات حد سودان بعلي إيدو متصنبارو صاب رويترز حد وان مجلاسو زذكريوم نزل سعبو بجنرال عبد الفتاح البرهان زمرح سراوي السودان نمنجست إثيوبيا ترغاغامي متنققتا كقرب ولا كوات تصنحه منجست إثيوبيا جن إذنكب أي تراين كابزي بمفقاسي مسلون لو معنتي بعلي سراوي السودان أبلع لإثيوبيا دبدابة كم زفتصمه زتقلصم بس مسرت لو معنتي أبي كل البين شانقول جومز أب تركبه وانا كتما تخلل زخونت كتما أصا وصيلو أب زركبه عنا طبيعة بستفتصمه متقعتي لعلي حموش تسابات تقوسلو كل التسابات دما هيوتهم كحلف كم زخاله تقليصلهم سراوي السودان نزمت قعتزي زفتصمه لو مخنيات أبتت عنا طبيعة حكمناو جلقالوت زرقبو بجنرال حمدان داقالو زمرح سراويت مخوانو كتقس ترايلو ناتز تفنوه وتحضروا سقوم تسعبو بوغان إثيوبيا زيتوخابه
ወተሃደራዊ ግብረ መልስ ኾነ መግለጺ እስካዕ ሕዚ የለን። ሰራዊት ሱዳን ሎማዓንቲ ኢሉ ዝጀመረው መጥቃዕቲ ኣጠናኺሩ ክቕጽል ከም ዝኽእል ድማ ካብ ሱዳን ዝወጹ ዘሎ ሓበሬታ እንዳመላኽቱ ይርከቡ። ሰራሕተኛታት ቤት ጽሕፈት ፕሬዝደንት ማእኸላይ ኮሚቴ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ዘሕለፈ ውሳነ ምምላስ ዝተወንዘፈ ቤት ምክሪ መንግስቲ ትግራይ ብምዝታይ ነቲ ውሳነ ብሓደ ድምፂ ተዓቂቦ ብዝተረፈ ሙሉእ ድምፂ ብምድጋፍ ንተግባራውነቱ ከም ዝቃልሶ ብምርጋጽ መድረኾም ምዛመም ተገሊጹሎም። ኣብ ዝተፈላለዩ ብርክት ዝርከቡ ኣመራርሓን ብዝተፈላለዩ ውዳበ ዝንቀሳቐሱ መሪሕነት ትግራይ ኣብዚ ጉዳይ ንኽመኽሩ መድረኻት ብምድላው ዝካየድ ዘሎ ምንቅስቓስ ሕዚ እውን ዝቐጸለ እንትኸውን ንሰራሕተኛታት ቤት ጽሕፈት ፕሬዝደንት ብምእካብ ማእኸላይ ኮሚቴ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዘሕለፈ ውሳነ ምምላስ ዝተወንዘፈ ቤት ምክሪ ትግራይ ኣመልኪቶም ብዕምቀት ዝዘተዩ እንትኾኑ ዘቶም እንትዛዘሙ ድማ ብሓደ ድምፂ ተዓቂቦ ብዝተረፈ ብሙሉእ ድምፂ ብምድጋፍ ንተግባራውነቱ ከም ዝቃለሱ ምርግጋጾም ቤት ጽሕፈት ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ዕላዊ ፌስቡክ ገጹ ሎሚ ኣብ ዘስፈሮ ጽሑፍ ጠቒሱሎም። ኣብ ውሽጢ ሒደት መዓልታት ስልጣኑ ከረክብ ተጽቢት ዝግበረሉ ፕሬዝደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ሎማዓንቲ ምስ ሪዮት ሚድያ ጻንሒት ብምግባር ዝተፈላለዩ ሓሳባት ከልዕል ተጽቢት ከም ዝግበር ተገሊጹሎም። ስልጣኑ ክለቀቐ ተደጋጋሚ ጻውዒት ዝቐርበሉ ዘሎ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ጸማም እዝኒ ብምኻብ ዝተፈላለዩ ስራሓት እንዳሰርሐ ቀጺሉ ይርከብ። ስልጣኔ ኣይለቀቐን ኣብ ዝብል ቅዋም እውን ጸኒዑ ከም ዝርከብ እዩ እንዳተገለጸ ዝርከብ። እዚ ድማ ስርዓት ብልጽግና ኣብ ትግራይ ክፍጠር ንዝጠልቦ ኩናት ሕድሕድ መበገስ ክኸውን ከም ዝኽእል እንዳተሓበረ ይርከብ። ማእኸላይ ኮሚቴ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ፌደራል መንግስቲ ንስምምዕነት ፕሪቶርያ ሙሉእ ንሙሉእ ብምጥሓስ ንዝገብሮ ዘሎ ምንቅስቓስ ሲዒቡ ነቲ ተወንዚፉ ዝጸንሐ ቤት ምክሪ መንግስቲ ትግራይ ናብ ስራሕ ንኽምለስ ምውሳኑ ዝፍለጥ እዩ። ነዚ ውሳነ ሲዒቡ ካውንስል ጸጥታ ትግራይ ኣብዚ ጉዳይ ዘለዎ ቅዋም ከንጸባርቐ ኣኼባ ዘካየደ እንትኸውን ብሙሉእ ድምፂ ነቲ ውሳነ ከም ዘጽድቆ ዝፍለጥ እዩ። ቀጺሉ እውን መሪሕ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ነቲ ጉዳይ ኣብ መላእ ትግራይ ንዝርከቡ በብብርኩ ዝርከቡ ኣመራርሓ ኣኪቡ ዝመኽረ እንትኸውን ተመሳሳሊ ድጋፍ ክረክብ ክኢሉ እዩ። ኣብ ዝቐረባ መዓልትታት እውን ናይ ዝተፈላለዩ ክፋላት ማሕበረሰብ ውዳበታት ኣኪቡ ክመከር ዝጸንሐ መሪሕነት ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እቲ 2.8 ሚልዮን ህዝቢ ዝመረጾ ተወንዚፉ ዝጸንሐ ቤት ምክሪ ናብ ስራሕ ንኽምለስ ምውሳኖም ዝዝከር እዩ። በዚ መሰረት እስካዕ ተሓቲቱ ወሪዱ ተመኺሩሉ ውሳነ ዝተመሓላለፈሉ ውሳነ ናብ ተግባር ዝሸርፈሉ እዋን እንዳተቐረበ ምስ መጸ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብ ሪዮት ሚድያ ቀሪቡ ቃሉ ንምኻብ ምውሳኑ ካሊእ ወጥሪ ክፈጥር ከም ዝኽእልን ኣብዚ ጉዳይ እውን ሓደሽቲ ንኹናት ዝዕድሙ ወይ ከዓ ዓመፅ ከለዓሉ ዝኽእሉ ሓሳባት ከንጸባርቕ ይኽእል እንዳተባሃለሉ ይርከብ። ኣብ መወዳእታ ናብ ቢዝነስ ዜናታትና ክነስግረኩም። ዋጋ ነዳዲ ሕዚ እውን ኣብ ምቕናስ ይርከብ። መንግስቲ ኢትዮጵያ እውን ኣብ ዘሕለፈ ውሳነ ኣብ መጓዓዝያ ዝነበረ ወሰኽ ታሪፍ ጠጠው ከብልን ናብ ዝነበሮ ንኽምለስ መምርሒ ከም ዘውረደ ተገሊጹሎም። ቅድም ክብል ሚኒስትሪ ገንዘብ ኢትዮጵያ ዝኾነ ኣሕመድ ሸዴ ኣብዚ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዘርግሖ መግለጺ መንግስቲ ኢትዮጵያ ናብ ንቡር ዝርግሐ ነዳዲ ከም ዝተመለሰ ምጥቃሱ ዝዝከር እዩ። ኣማሲኡ ድማ መጓዓዝያ ትራንስፖርት ኢትዮጵያ ብንቡር ታሪፍ ክቕጽል ውሳነ ከም ዝተሓላለፈ ዝበጽሕና ሓበሬታ የመላኽት። ትግራይ ግን ሕዚ እውን ኣብ ዕጽዋን ክባን ኮይና መቐጻላ እኹል ነዳዲ ብዘይምርካባ ህዝቢ ኣብ ከቢድ ቁጠባዊ ቅልውላው ኣትዩ ኣብ መጓዓዝያ ዝረአ ዘሎ ኣዝዩ ዘስክፍን ዘሰንብድን ወሰኽ ዋጋ ክቕጽል ተገዲዱሎም። ኣብ ዕዳጋ ዓለም ዋጋ ሓደ ድፍድፍ በርሜል ነዳዲ ዳግም ምንካዩ ቀጺሉ ይርከብ። ትማሊ ካብ ዝነበሮ $105 ናብ $99 ወሪዱ ዝሓደረ ዋጋ ነዳዲ ሕዚ ኣማሲ እውን ብተመሳሳሊ $1 ክቕንስ ብምኻል $98.50 እንዳተሸጠ ይርከብ። ወርቂ ኣብ $4710.20 እንዳተሸጠ ቀጺሉ ይርከብ። ቢትኮይን ኣብቲ ለውጢ ዘይብሉ ጉዕዞ ዝቐጸለ እንትኸውን ኣብ 73,000 ተሓፂሩ ርግኣት ዝተመልኦ ጉዕዞ ቀጺሉ ይርከብ። ተመን ሸርፊ ወጻኢ ኢትዮጵያ ኣብ ዘጠመት ሓበሬታና ድማ $1 156.40 ብር ብማእኸላይ ኣብ ባንክታት ኢትዮጵያ እንዳተሸጠ ብ159.75 ብር ድማ
መሸጥሩ ኮይኑ ከም ዝውዕለ ይፍለጥ ተኻይዱሎም